اچھا، ویلکم بیک نال۔ تے اس وقت اساں منصور جٹ صاحب نے گھر موجود ہاں، کھانا اساں کھائی رہے ہاں۔ تے باقی اس جانب تساں مغل صاحب تکنے پے ہو، ادھر منصور جٹ صاحب تے نال مرشد موجود ہے۔ تے ہن اساں منصور جٹ صاحب ہوراں کولوں پچھنے ہاں کہ ہن اگلا سیشن ساڑے نال تساں کیا کرسو؟ جی بالکل جناب جی، تساں تھوڑی ویڈیو دساں تے ہور چاہ پیاں تساں۔ جی، ٹھیک ہے۔ میں اساں اتھے تک کی جی ہے، سوہنی ہے کونی۔ ٹھیک ہے، چاہ بھی پیساں۔ مزیدار ہے کونی۔ تے اساں کی سب تو پہلا تھوڑا جا باغیچہ ہے تو اپنا نکا جا دسی اوڑو، کیونکہ اساں اگلیاں تساں نیاں ویڈیو چ اساں تکیا سا، اساں کی او جگہ بھی سب تو پہلا دسو کہ جتھوں تساں چولہا چاڑیا سا کوٹھے پر۔ دسنے جناب۔ اے جگہ جناب، سادے مکان، اچھا، اتھوں چولہا اپنے گیا۔ ہاں، چولہا اپنے چھکا ہے، اپنے چھکا ہے۔ کوٹھے پر چاڑیا۔ تے جیڑا اپر اگ شگ بالی تے لینٹرا پر کوئی اثر وغیرہ نہیں ہونا اگی؟ نہیں، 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 اثر نہیں ہونا۔ یا کوئی مٹی شٹی ہیٹھ رکھی نہیں؟ نہیں، اسے مطلب لکڑی سٹیاں تے وچ اخبار سٹی اگ لائی۔ اچھا، اگ لائی نہیں۔ کیونکہ پرانا لینٹر ہے نا۔ اچھا، پرانا لینٹر آ۔ لینٹر پکے ہے۔ اچھا۔ یہ چاہنے تے مشکل سی کہ چولہا ترٹی ہوئی جائے، سریاں پتہ نہیں کیوں ہونا کہ تساں نی او ویڈیو لوکاں بڑی پسند کیتی ہے۔ مرشد آئی جو۔ ہاں، مرشد، رونقاں ختم ہوئی گئیاں نے، کوئی پھل کھو کے لے گیا۔ اچھا۔ سامنے، سامنے، یہ دیکھو۔ تساں نے ہونے پھل کوئی گھنی گیا۔ پھل کوئی گھنی گیا سامنے۔ میں تے بیٹھا ہوتا تھا، پھولوں کی ویڈیو بناتا ہوتا تھا، لوگ دیکھتے ہوتے تھے۔ تھوڑا سیزن آؤٹ ہوئی گیا، تقریباً اور 2 مہینے بھی، 2 مہینے بعد تقریباً پھر صحیح اپنے کرسی۔ ہن تھوڑا جہا سیزن تھوڑا مٹھا ہو گیا۔ یہ نواں مول مولے گا، اگلا پھل یہ ختم ہو گئے نا۔ او، اے نہیں، اے نہیں، اے آ۔ نہیں، نہیں، یہی ہے نا بوٹا نال۔ اور بوٹا، اے، اے بوٹا۔ بوٹی نے بوٹی۔ یہ بھی ہے نا پھلاں والا بوٹا۔ یہ بوٹا نا، نہیں، نہیں، نہیں۔ یہ بھی پھل ہے۔ یہ پھل ہے۔ جیڑی چیز ہے اس وچوں، جیڑا پھل ہے اس وچوں ہر شے پھل نکلتا ہے پھل، ہے جی۔ کیا بوٹی ہے، کیا پھل نکلتے ہیں آخر۔ سامنے، سامنے۔ ہر چیز کا مول ہے۔ ماشاءاللہ جی۔ دیکھ سکتے ہو ناظرین، یہ نیمبو ہے، جب کوئی نچوڑ کے پیتا ہے، نیمبو کھو لیتے ہیں، کوئی مہمان آتا ہے، کھو کھا کے پھر نچوڑتے ہیں، پھر بندوں کو پلاتے ہیں، تو بندہ تو ٹھنڈا ہو جاتا ہے۔ سامنے، سامنے۔ تو یہ ریکارڈ کا بوٹا ہے۔ سامنے، سامنے۔ یہ ریکارڈ بولتے ہیں، ہم روزی کھائیں گے، یہ اس میں نہیں لگتے، بڑا اس کا پیو اے ہے، ریکارڈ کا، یہ بچہ ہے، سامنے، سامنے۔ یہ مالٹا ہے، یہ مالٹا۔ یہ مطلب ہے اورنج ہے، موٹا، موسمی اورنج ہے۔ یہ تجھے پتا، یہ شکری ہے۔ یہ شکری ہوتا ہے، یہ خون پیدا کرتا ہے۔ یہ مالٹا اچھا ہوتا ہے، یہ کھایا کریں، یہ دیسی مالٹا ہے۔ کہ لوگ بازاروں آتے ہیں، پیسے خرچ کرتے ہیں۔ تو دوستو یارو، یہ گھر کے دیسی بوٹے ہوتے ہیں، یہ پھل فروٹ ہوتا ہے، لوگ کھاتے ہیں۔ سب تو مین ہے جناب، روزے کی یہ لگاڑ دینا۔ یہ امرود کا بوٹا ہے، پتا ریکارڈ کے بچے ہیں، سامنے، سامنے۔ جب سے پتا یہ پکن گے، روزیاں وچ کھاواں گے، تہانوں او وی دکھاواں گے سامنے سامنے۔ یہ دیکھیں ریکارڈ کتنے کتنے موٹے نکلتے ہیں وچوں۔ یہ دیکھیں، یہ بڑے ہیں، یہ ان کے بچے ہیں ریکارڈ کے۔ کچے ہیں۔ سامنے سامنے، اجے کچے ہیں، جب پکن گے تہانوں او وی دکھاواں گا سامنے سامنے۔ تو ماشاءاللہ سے پتا یہ دیسی اپنا پھل فروٹ ہوتا ہے، بندہ کھاتا ہے آرام کے ساتھ۔ سے پتا اس مہنگائی وچوں مطلب نہ ایپل خرید سکتے ہیں، نہ اورنج خرید سکتے ہیں، نہ بنانا خرید سکتے ہیں، نہ کوئی مطلب چیز آ سکتی ہے۔ ہن تساں پتا کوئی مہمان آتا ہے، چلو بندہ کھو کھا کے، چلو ریکارڈ تھوڑے کھوئی گھندے، تھوڑا مالٹا کھوئی گھندا، تھوڑا ایک نیمبو کھوئی گھندا، سامنے سامنے۔ تو چلو بندہ کتر کتر کے مہمانوں اگے رکھتا ہے، سامنے سامنے مہمان کھاتا ہے، پھر اس کو اور دعا دیتا ہے، سامنے سامنے۔ اے رجی اسی بہت بھریا سی مالٹے، ختم ہوئی گئے، تساں لیٹ ہوئی گئے ہو۔ یہ بھرا ہوا تھا۔ اچھا۔ آپ لیٹ ہو چکے ہو۔ یہ اچھا، ہن نواں مول نکلے گا، یہ پھول نکل رہے ہیں نا، یہ ہن نواں مول نکلے گا، اگلا مول ختم ہو چکا ہے، یہ لدا ہوا تھا بوٹا۔ اچھا۔ یہ لدا ہوا تھا، تو جب اسے پتا ہن پھر لدے گا۔ اچھا۔ مطلب ہن نواں مول مولے گا، اگلا مول ختم ہو چکا ہے، اسے پتا یعنی ایک نوی چیز ہے نا، وہ پرانی چیز ہے، وہ ختم ہو جاتی ہے، پھر نواں مول مولتا ہے۔ اچھا۔ وہ جب ہم بال کٹاتے ہیں تو نوے بال مول جاتے ہیں، اس لیے ہم بتاتے ہیں ہر چیز نکلتی ہے۔ لیکن ساریاں چیزاں سیزن وچ نہیں، لیکن یہ سوئی شرٹ جیڑی ہر موسم پر ہونی ہے۔ ہر موسم میں یہ کوٹ بھی ہن انتخابی نشان نہیں، یہ کوٹ وہ لانے نا، وہ لوایا۔ نہیں، نہیں۔ اچھا۔ یہ مطلب کل تو آئے نے کپڑے، تو آئے تو پھر لائق نہیں ہے۔ مطلب، اچھا، یہ زنجیر جیڑی ہے کافی وزنی بھی ہوسی نا؟ نہیں، نہیں، یہ مطلب انگلینڈی بندے نا، یو کے والے، اچھا۔ یہ باتیں ہی۔ نہیں، وہ تو باتیں ہیں، یہ تھوڑی وزنی نہیں ہے۔ نہیں، نہیں، اساں پہ موٹر سائیکل چاہیے نہیں ہے، یہ تو زنجیر ہے۔ بالی بس ہے، کنے بالی۔ مطلب زنجیری ہے، زنجیری۔ وہ کنے بالی بانی ہوئی ہے۔ زنجیری ہے، زنجیری۔ اچھا۔ وہ مطلب ہے اچھی ہوتی ہے، شوشہ ہوتی ہے، سامنے سامنے۔ زنجیری سے پتہ بڑے بڑے لوگ انگلینڈی باتے ہیں، سامنے سامنے یہ اچھی چیز ہوتی ہے۔ تے بالکل جناب جی، ہن گلاں سنتیاں، ہن اساں کوئی چاہ بنانے آں، چاہ نال پیو سو، نالے تے کوئی اساں چاہ کی جی بنانے آں۔ روٹی بنانے ملے۔ بعد۔ بعد۔ اساں منصور جٹ صاحب نے گھر تو بعد جڑیاں کنکاں وغیرہ ہیاں، او وی تکی سکنے ہو۔ ماشاءاللہ انتہائی خوبصورت سین ہے۔ پاس سامنے منصور صاحب نے گھر تو باہر تساں کی پڑیاں نظر ایسن، اور ماشاءاللہ بڑیاں خوبصورت ہیاں۔ تے انہاں پر چیڑاں نے درخت ہی۔ تے سامنے تساں تکو، بالکل قریب اے پہاڑیاں ہیاں، ماشاءاللہ انتہائی خوبصورت۔ جتنی تعریف کیتی جائے اتنی اے کم ہے۔ ہوراں نے گھرے نا منظر دسنے آں۔ سامنے تساں عمران مغل صاحب ہوراں نا بائیک تکی سکنے ہو، اے سامنے کھلتا ہوا، ٹھیک ہے۔ تے نال اے اگے منصور جٹ صاحب ہوراں نا بھی 125 کھلتا ہوا تساں تکی سکنے ہو۔ اے بائیک ہے منصور جٹ صاحب ہوراں نی۔ تے اس جانب جیڑی بائیک ہے، اے ہے عمران مغل ہوراں نی۔ تے باقی سامنے تساں جیڑا کہ پاپا ادریس ہوراں نی سالگرہ بنائی گئی سی، تے او چیزاں وی سامنے تساں کی نظر اچھنیاں پیاں ہوسن، ٹھیک ہے۔ تے اس جانب تساں تکی سکنے ہو، ٹائم ہوئی گیا 3 بجنے کی 15 منٹ رہنے، بلکہ 15 تو زیادہ رہنے، 16، 17 منٹ رہنے، سامنے تساں تکی سکنے ہو۔ تے اس جانب اے جیڑا جالی آلا گیٹ آ، اس تو پر انہاں نی کنکاں وغیرہ ہیاں، ٹھیک ہے۔ اس جانب کوئی چھوٹا جا کوئی باغ بغیچہ آ، سامنے تساں تکی سکنے ہو۔ تے اس جانب مرشد تے اشتیاق اور تے عمران مغل صاحب بیٹھے ہوئے۔ اساں دسنے آں، اتھا اک چولہا سا، جیڑا کہ چائی تے کوٹھے پر گئے سے، تے ویڈیو بنائی اس نے، تے اے او چولہا سامنے تساں تکی سکنے ہو۔ ٹھیک ہے، جس کی رسا بائی تے منصور جٹ صاحب ہوراں تے عمران مغل صاحب ہوراں اتھوں کوٹھے تھی اپر کیتا سا۔ اے او تاراں ہیاں جتھوں اے چولہا اپر گیا آ تے باقی فیر انہاں ویڈیو بنایا۔ ٹھیک ہے، اے باقی انہاں نا واش روم ہے تے انٹری گیٹ اگے سامنے تساں تکی سکنے ہو۔ تے باقی سامنے تساں تکی سکنے ہو، عمران مغل صاحب بیٹھے ہوئے تے اشتیاق ہور تے مرشد بھی بیٹھے ہوئے تے دے گیماں وغیرہ کھیڈی جانے۔ بس جی، یہ ویڈیو شیڈیو تکنے نے بھائی ہن۔ اچھا۔ تے ہم لوگ چاہ بنا پیا سامنے، اچھا، چاہ پیساں، ٹھیک ہے۔ آرام کرساں۔ تے باقی اے او چولہا آ جتھے منصور جٹ ہوراں یعنی کوکنگ نا آغاز کیتا۔ ماشاءاللہ انتہائی خوبصورت کنکاں ہیاں اور بڑیاں جانی آلیاں کنکاں ہیاں۔ جدھر بھی تساں تکسو تے تساں کی بڑیاں پاورفل کنکاں تکنے چ ملسن۔ تے نال اے جیڑا علاقہ آ، اے تکی سکنے ہو، اے منصور جٹ صاحب ہوراں نا اے علاقہ آ۔ اچھا، ماشاءاللہ جی، ہن جلنے اندر تے منصور جٹ صاحب ادھر غالباً کوئی کوکنگ کرنے یا کیا کرنے؟ اچھا، کیا ہو رہا منصور جٹ صاحب؟ چاہ، چاہ۔ اچھا، چاہ بنانے پے ہو؟ بالکل۔ اچھا، اے تکی سکنے ہو جی، منصور جٹ صاحب چاہ بنانے پے۔ اگے اساں کی کھانا وغیرہ کھوالیا نے، تے ہن آنے جی کہ چاہ تو بغیر اساں نہ جان دینے، تے اساں انہاں نے بے حد مشکور ہاں کہ اتنی خدمت کرنے پے۔ اے جناب، تساں اپنا نصیب لکھیا سی نا۔ اچھا۔ اساں کچھ نہ کری سکنے۔ اچھا، اے گل بہت منصور جٹ صاحب کہ اس نے وچ دودھ جیڑا او ڈبے نا پیسی یا منجی نا؟ منجی نا، ڈبے نا اساں کدے پیتی نہیں۔ تے ڈبے نا اساں وی نہ پینے ہونے، جے ڈبے نے اساں بنانے تے فیر اساں ہاں قہوہ بناؤ۔ نہیں، نہیں، ڈبے نے اساں کدے پیتی نہیں۔ بالکل۔ تے اے تکنے ہو لاچیاں وغیرہ سٹنے پے۔ تے اس جانب وی تکنے ہو۔ اچھا، اے اوہے کچن آ جتھے کہ پاپے ادریس ہوراں ویڈیو وغیرہ بنائیاں ہیں جی۔ جی، پاپے ادریس ہوراں ویڈیو، جیڑی سی کچن ہے، اے بہت مشہور کری چھوڑی نے۔ اچھا، پاپے ادریس ہوراں نا اتھا اچھنا، کچن وچ کم کرنا، اس کچن کی کافی حد تک انہاں نی کاریگری وی تکی سکنے ہو، کس طرح چاہ بناؤ بنا لگے ہوئے، اے تکی سکنے ہو۔ اے قہوہ جیڑا او والیاں کھان پیا، تے ہن اے بس ہن دودھ تے چاہ ہوئی جاسی، تے چاہ ہوئی جاسی تیار۔ اے سامنے تکنے سو منصور ہور چاہ وغیرہ بنانے پے۔ بہت بڑی خبر ہے۔ تے منصور ہور آنے کہ بہت بڑی خبر ہے۔ عادت میکی وی پئی گئی سی بہت بڑی خبر نی، کیونکہ عمران مغل صاحب ہوراں نا بڑا زبردست ڈائیلاگ آ کہ بہت بڑی خبر ہے۔ اچھا جی، منصور جٹ کپڑے دھوتا ہے، نچوڑتا ہے، سکھاتا ہے، اے ساڑے علاقے بڑا مشہور ہے۔ ہاں جی۔ تے بچہ بچہ ادھر اے گل آخنا کہ منصور جٹ کپڑے دھوتا ہے، نچوڑتا ہے، سکھاتا ہے، آٹا گنتا ہے۔ آٹا گنتا اتنا نہیں مشہور جتنا کپڑے دھوتا ہے، نچوڑتا ہے تے سکھاتا ہے۔ ترے جی گلاں ہیاں۔ اے کافی فیمس ہیاں۔ تے باقی تکنے ہو، قہوہ وغیرہ بالکل تیار ہونے نے قریب آ۔ تے ہن بس ہن دودھ، تے او وچوں کی اساں اگے دس۔ ہن دودھ منصور صاحب قہوے چ بنے تے چاہ ہوئی جاسی تیار۔ اے سامنے تساں تکی سکنے ہو، تے اے دودھ وی منجھی نا خالص دودھ آ۔ تے منصور صاحب، اے منجھ اپنی رکھی ہوئی نے یا کوئی گھنے ہو دودھ؟ نہیں، گھنے آں۔ اچھا، تے منجھ شنجھ سب کچھ ختم؟ او انگلینڈ ٹر گئے، تے باقی سب ہونا نہیں پھر۔ اچھا۔ انگلینڈ ٹر گئے۔ اچھا۔ اس نا مطلب کہ انہاں نے جانے سے بعد منجھ شنجھ ختم۔ بالکل۔ اچھا۔ اوکھا ہوئی جانا بندہ۔ اوکھا ہوئی جانا۔ ظاہر ہے منصور جٹ صاحب اگے۔ بلی رکھی، بلی اوکھی ہے تے ہے، پھر ادھر ہے۔ اچھا۔ کیونکہ اے کرنے ولاگنگ تے دور دراز انہاں کی پاپے ادریس ہوراں نال جانا پینا۔ تے انہاں ککڑ رکھے نے، او ڈکانا پینا، فون کرنا پینا ایک مڑے کی۔ جی۔ اے لیٹ ہو جان، ڈکی چھوڑو۔ ڈکی چھوڑو۔ کئی واری بلی کی روٹی پانی پینی ہے، فون کرنا پینا۔ اچھا۔ اے ہونا ہے۔ پھر اے لوک کری کھڑنے نا، مطلب، بلی شلی ککڑ نا، لیکن منجی مالنا اوکھا نا۔ او ہاں، او کوئی نہیں کری سکنا۔ او پھر سپیشل سسٹم کرنا پینا۔ ہاں۔ تے باقی ہن اے چاہ بنانے، تے چاہ جیڑا پیساں، تے او منظر وی تساں کی دسنے۔ باقی تساں سامنے تکی سکنے ہو، والی وغیرہ آئی گئی ہے۔ تے منصور صاحب لگاتار کوپ مارو مار لگے ہوئے۔ تے سامنے تساں منصور ہور کی وی اک نظر تکی اے والی سب بڑی ہی ہونی ہے۔ ہاں، اے نہ آخیا جے کوئی ہور بنانا تے اساں منصور صاحب نا ناں گھننے آں۔ تے ویسے اساں بڑی مشہور کیتیاں ویڈیو، ساڑیاں بڑیاں وائرل ہوئیاں۔ بہت زیادہ، جیڑیاں جیڑیاں منصور صاحب تساں ویڈیو اپنے اتھے گھر بنائیاں، انہاں نا ویو باہر آلی ویڈیو کولوں زیادہ آیا۔ بالکل۔ ٹھیک ہے، تے یا پھر پاپا ادریس ہور جیڑے اتھے آئے، جیڑا کچھ انہاں کیتا، اے وی لوکاں، خاص کری یو کے آلیاں، بہت زیادہ اے چیزاں پسند کیتیاں۔ بالکل۔ سامنے تساں تکنے ہو منصور جٹ صاحب چاہ وغیرہ گھنی آئے، تے اے ہن اتھے ٹیبل پر رکھسن۔ تے اے انہاں اساں واسطے چاہ آندی ہے۔ اساں انہاں نی ہاسپٹیلٹی تھی بڑا متاثر ہوئے ہاں کہ اتنی خدمت کرنے۔ مرشد، کتنا متاثر ہوئے ہو اج تساں؟ متاثر ہوئے ہاں جی، انہاں اساں کی کھانا وی کھوالیا۔ اچھا۔ تے چاہ وی بنائی نے۔ اچھا۔ تے دیکھ سکتے ہیں آپ سامنے سامنے۔ آج دیکھ سکتے ہیں، اے سامنے سامنے۔ سامنے سامنے دیکھ سکتے ہیں ناظرین۔ تے نال اے منصور جٹ سامنے سامنے وی تکی سکنے۔ چاہ بنا چکا ہے، یہ ٹی بڑی اچھی بناتا ہے، دودھ پتی ہوتی ہے لہری منجی کی۔ اچھا۔ لہری منجی سے پتہ دیسی ہوتی ہے، گھر کی منج ہوتی ہے جیڑی۔ اچھا۔ یہ اس کی چاہ بناتے ہیں، جناح تو اور میردو کو دودھ آنتے ہیں بوتل بھر کے۔ اچھا۔ تو وہ بناتے ہیں ماشاءاللہ چاہ کو، اسے پتہ انگلش میں ملک بولتے ہیں، ملک چاہ۔ اچھا، چاہ کی ملک بولتے ہیں؟ انگلش میں۔ اچھا۔ ہاں۔ ٹھیک ہے۔ تو ملک مطلب پتہ ہے نا؟ اچھا، ملک نا مطلب چاہ۔ نہیں، ملک دودھ ہے۔ نہیں جی، بس تساں بائی آ کے ملک چاہ کی آخنے۔ ہاں، چاہ مطلب ملک بن گئی ہے نا۔ اچھا۔ ملک بن گئی ہے چاہ۔ وہ ملک نہیں بن گئی۔ ہاں، ملک تو مطلب ٹی ہوئی ہے، ملک نہیں چاہ بنتی ہے نا۔ اچھا، ماشاءاللہ جی۔ ہن اساں چاہ وغیرہ پین گئے ہاں۔ تے اس وقت اساں موجود ہاں منصور جٹ صاحب ہوراں نے گھر۔ تے اساں انہاں نی جیڑی ہاسپٹیلٹی ہے، اس تو بڑا متاثر ہوئے ہاں۔ کھانا شانا انہاں اساں کی کھانا شانا وی کھوالیا۔ تے ہن اے سامنے اساں تکی سکنے چاہ وی گھنی آئے۔ تے آخنے چاہ تو بغیر اساں نہ جاندے نے۔ تے ہور وی انہاں بہت زیادہ خدمت کیتی ہے۔ تے اج اساں انہاں نے گھرے نیمبو وی کھادے۔ تے ماشاءاللہ اساں کی بڑے چنگے لگے۔ تے ہن موسم وی اگے تھوڑا تھوڑا گرم ہونا جانا، تے اس نے وچ نیمبو بڑا فائدہ مند ہوئی سکنا۔ تے نال اساں نے عمران مغل صاحب وی موجود ہے۔ عمران مغل صاحب، چاہ پی تے اساں کی دسو کہ چاہ کہہ جی بنتی؟ میں چاہ چیک کرنا۔ تساں بنائی ہے یا منصور جٹ ہے؟ اے منصور جٹ صاحب نے بنائی ہے، تے میں وی تھوڑی تھوڑی بنائی۔ ماں پچھے پتر مزہ آئی گیا سیالکوٹ والیا۔ سامنے سامنے۔ ہاں، بہت اچھی چاہ، ماشاءاللہ، مزے آئی ہے سامنے سامنے۔ ہاں۔ میٹھا چینی برابر ہی ہے، پتی شتی۔ ماشاءاللہ سے پتہ اتھا دنیا آتی ہے، چاہ شاہ پی پلاتے ہیں، روٹی کھلاتے ہیں، اچھی طرح کی خدمت کرتے ہیں سامنے سامنے۔ اچھا۔ میں دوست یار ہیں نا، آخر مطلب ہے، اساں انہاں نے گھر آئے ہیں، پہلی بار انہاں خدمت نہیں کی۔ سامنے سامنے۔ ہم خدمت بہت اچھی کرتے ہیں بندے کی۔ ہم غریب ضرور ہیں مگر دل کے بادشاہ ہیں۔ بالکل۔ سامنے سامنے۔